سئیں حاتم بلوچ دی ہک نظم ہے، تساں لوگ حوالہ زندگی دا۔ اچھا۔ اساں لوگ حوالے زندگی دے، ساݙے منہ تے تالے زندگی دے۔ آہا، کیا بات۔ تساں لوگ حوالہ زندگی دا، اساں لوگ حوالے زندگی دے، ساݙے منہ تے تالے زندگی دے۔ صحیح۔ تساں لوگ ہو ڳالھ محبت دی۔ اچھا۔ تساں لوگ ہو ڳالھ محبت دی، اساں قصہ رل موئیں جھوکیں دا۔ جی سئیں۔ اساں رلیا مال ہیں جھوکیں دا۔ کیا بات ہے۔ تساں چندر دی چوݙہویں رات مٹھل۔ صحیح ہے۔ اساں قہر دی کالی رات وانگوں۔ آہا۔ اساں بن موسم برسات وانگوں۔ کیا بات۔ کیا بات۔ کیا بات۔ تساں لوگ کہاݨی جیوݨ دی۔ صحیح ہے۔ اساں لوگ ہیں نوحہ موئے ہوئیں دا۔ ہائے ہائے۔ بس اپݨے آپ تے روئے ہوئیں دا۔ تساں لوگ جوانی جوبن دی۔ ہائے۔ تساں لوگ جوانی جوبن دی، اساں لوگ ٻڈھیپا رنگیں دا، ہاں۔ بس لہندا رنگ ہے ونگیں دا۔ کیا بات، کیا بات۔ تساں لوگ ہو موسم میلے دے، تساں لوگ ہو موسم میلے دے، اساں لوگ ہیں کھیسہ ٻالیں دا، ساݙے منہ تے نقشہ کالیں دا۔ کیا بات ہے۔ تساں لوگ حوالہ زندگی دا، اساں لوگ حوالے زندگی دے، ساݙے منہ تے تالے زندگی دے۔ کمال ہے حسن بھائی، کمال شاعری پڑھدے وے تساں۔ تے حاتم بلوچ لکھدے وی ٻہوں اعلیٰ ہن، کیونکہ او ماشاءاللہ، ایں دور وچ حاتم بلوچ ٻہوں ہی زبردست نظماں، اسپیشلی نظماں ٻہوں اچھے لکھدے ہن۔ بالکل، بالکل، ایندے وچ کوئی شک نہیں، حسن بھائی بالکل صحیح آہدے۔ جی دوستو، سݨے تساں حاتم بلوچ دی نظم کوں، تے امید کریندے ہیں تہاکوں پسند آئی ہوسی، تے ویڈیو کوں شیئر، لائک تے چینل کوں سبسکرائب ضرور کر ݙتا کرو، کیونکہ آوݨ والی اڳلی ویڈیو تہاݙے تک سب توں پہلے پہنچے۔